سلام مان آهيان توهان جو حيدر ملاح اڄ اسين گفتگو ڪيون ٿا پنهنجي بابت مان پنهنجي بابت ۽ توهان جي بابت پاڻ آهيون ڇا پاڻ هن سماج ۾ رهندڙ اهي ماڻهو آهيون جيڪي مختلف ماڻهن جي سوچن ۽ خيالن تي اثر انداز ٿيون ٿا پاڻ سياسي ڪارڪن آهيون اديب آهيون شاعر آهيون صحافي آهيون مختلف مڪتب فڪر جا ماڻهو آهيون پر متحرڪ ۽ سرگرم ماڻهو آهيون پر ڪڏهن پاڻ اهو محسوس ڪيو آهي ته پاڻ ڳالهين جا ڳوٺ ٻڌون ٿا، ڳالهين کي وڌائي چڙهائي پيش ڪيون ٿا ۽ اهي ڳالهين جا ڳوٺ، اهي ڳالهين کي وڌائي چڙهڻ جا جيڪي رواج آهن، اهي سمجهو ته پنهنجي صدين تي محيط رواج آهن، جن کي پاڻ اڄ به اپنايو ويٺا آهيون. هن جديد دور ۾ جڏهن دنيا گلوبل وليج ٿي وئي آهي، ڳالهيون مختصر ڪري پيش ڪرڻ جو دور ٿي ويو آهي، اوطاقون تبديل ٿي هن ننڍڙي موبائل جي اوطاق تائين اچي محدود ٿي آهي، ان وقت جڏهن پاڻ ڳالهيون ڪيون ٿا ته پوء اهي ڳالهيون اسان جون ڪلاڪن جون ڪلاڪ ڳالهيون هلن ٿيون ۽ پوء فضول ۽ غير ضروري ۽ ڳالهين کي وڌائي پيش ڪرڻ جو جيڪو مرض آهي، جيڪا علت آهي، جيڪا قومي بيماري آهي، ان قومي بيماري مان اسان کي نڪرڻ جي ضرورت آهي. اسان جي بابت مثلاً سنڌين جي بابت جيڪي اسان جا حڪمران رهيا يا ان وقت جا ڏاها جيڪي ماڻهو هئا، انهن به هڪڙي نفسياتي ڇيد ڪئي ته سنڌي ماڻهو آهن ڇا؟ جنرل فلپ لکي ويو ته سنڌي ماڻهو جي هٿ ۾ تيلي ئي هوندي، هيتري ننڍڙي تيلي، چوندو مان ٿنڀ کڻيو پيو اچان. پاڻ به اهو پهاڪو ٻڌو آهي ته تيليء مان ٿنڀ ٺاهڻ وارو. سنڌي ماڻهن جي بابت اها راء آهي ۽ پاڻ جيڪڏهن پنهنجو تجزيو ڪيون ته بلڪل تيليء مان ٿنڀ ٺاهڻ وارا پاڻ ماڻهو آهيون. مثلاً پنهنجي ارد گرد پاڻ سياسي ڪارڪن، قومي ڪارڪن، جيڊلا هجن يا پيپلا هجن يا مذهبي جماعتون هجن، انهن جي جلسي، مظاهري يا مجلس ۾ يا ڪنهن اجتماع ۾ هوندا سو ماڻهو، چوندا هزارين ماڻهو هن، هزار ماڻهو هوندا، چوندا لکين ماڻهو هن، لکين ماڻهو هوندا، چوندا ڪروڙن جو اجتماع ٿيو. ائين اسين ڳالهين کي وڌائي پيش ڪيون يا وري اسان جا اڪثر مقرر چوندا جيڪڏهن هي مسئلو هيئن حل نه ٿيو ته زمين کي ۽ آسمان کي ڏاري ڇڏينداسين يا ڌرتي جلائي ان کي باهه ڏئي ٻاري ڇڏينداسين ته ان قسم جون ڳالهيون اسان جا اديب به پنهنجي لکڻين ۾ لکن ٿا ۽ اهڙيون ڳالهيون لکن ٿا جن جا ڪي ثبوت ۽ پير به نه هوندا آهن ته گهٽ ۾ گهٽ جيڪي توهان نوجوان هن جديد دور جا هن ميڊيا جي سوشل ميڊيا جي دور جا ماڻهو جيڪا نئين جنريشن آهيو انهن کي انهن قومي علتن مان ٻاهر نڪرڻو آهي شين کي ثبوتن سان پيش ڪيو ڳالهين کي ورهائي سرائي ڳوٺ ٺاهي پيش نه ڪيو گلا ۽ غيبت ڇڏيو وقت جو زيان نه ڪيو حقيقتون اهي ماڻهن جي آڏو پيش ڪيو ۽ هڪڙي ڳالهه تمام اهم جيڪا آهي اها اها آهي جيڪا اسان جي بدعتن ۾ ۽ اسان جي سمجهو ته ڄڻ قومي اسان جي هڪڙي نفسيات ٺهي وئي آهي اها آهي ڀوتارن جي سياسي سيدن جي ۽ وڏن ماڻهن جي چمچاگيري ڪرڻ ان چمچاگيري مان نڪرو نئين دنيا توهان جي لاء ڀاڪر کوليو بيٺي آهي نئين دنيا توهان کي آجيان لاء بيٺي آهي توهان پنهنجي پيرن تي بيهو پنهنجي علم جي طاقت تي بيهو پنهنجي تاريخ جي ۽ سچ جي سامهون بيهو ۽ انڪار ڪيو وقت جي خدائن سان جيئي سنڌ.